اداروں کے مثلاً وزیر انوار الحق کاکڑا فوجی عامد یسا سیولائز ٹرائلہ سپریم کورٹ فیصلے خلاف اپیل دائر کرنے کے چارج تک رسانگداروں کو گپ پتران کنانا مثلاً وزیر انوار الحق کاکڑا گشتک کہ فوجی عامد یسانی خلاف اپیل دائر کو تک پرچہ کے قانون رد و بدل حق پارلیمنٹ گورا استیم آئیے گشتک کہ ماں امی پاکستان شہریاں بطور اداروں کے مثلاً وزیر میڈیا بابتا اگا کنٹریبیوشن دیا گر اچ کباہت نیز ورکنگ جرنلسٹ جی رہانی بابتا پریس کانفرنس اگب کو تک ارچی سروسا قید آئیے قوانین بیگ لوٹیت آئیے گشتک کہ ماں امی سرپت بہاں کہ دور سے چیلنجنگ تھیما کہ آہانی بابتا دور سے رائے ایر کنم پلے درشان کس نکن مالکان صحافی اور میڈیا بابتا گپ کنگ مول و مراد کسی دل گرانی کنگ نبود تک دوبر پریس کانفرنس کنا گوڑا بلکہ الفاظ جتابام بلے سرحال امی بھی در قانونی وڑا ساڑییں در ملکیانی واتری بابتا اداروں کی مثلاً وزیر انوار الحق کاکڑا گشتک کہ تورخم و چمن بارڈر چا لکھے معلوق واتر بودتگاں اور بعضی معلوق سرکاری سنجیدگی چارگو واتر کنگیں ارچی گورا کاغذات نیستیم آہانی خلاف کاروائی کنگ بیتی پاکستان مزن کچی پشتون آبادی کوشش تھی کہ ڈی این اے ٹیسٹ نے مگا بروئی نادر ہم ٹاسدا تک و ایشانی سروک کی واسطہ کمیٹیز ہم جوڑ کنک بود تک انوار الحق کاکڑا گشتک کہ امودہ کے در قانونی معلوق ساڑین امودہ پٹ پل بر جاہیں ڈیڈ لائن کو سگپت قانون نافذ کنو کی ادارہ کاروائی کنا و بجار عمل بانداد بھی آئیے گشتک کے ڈیڈ لائن اپت کسی در ملکی دسکپ گوڑا ریپورٹ کنی و گشتک کے در ملکی وطی پاسپورٹا جوڑ بے کنا اگا کسی پاکستان آئے گی بھی گوڑا ویزے وسیلے بیتی اداروں کے مثلاً وزیر پاکستان گشتک کہ ماں افغانستان چ سیادی پروشک نہ لوٹی کہ اما پاکستانی افغانستانیاں آیا واتر پاکستانہ روان دیکھ ببا مزید گشتک کہ ماں زانی پاکستان معلوق افغانستانہ در ملکی وڑا ساڑیاں اگا آہانی کوئی قانونی حیثیت ہستے گوڑا بگوشا